کوئٹہ جوائنٹ الیکشن کمشنر بلوچستان و کمشنر کوئٹہ سروکیہ گچن کاریانی بابتا ایک اہم دیوانے بتک دیوانے مولو مراد کوئٹہ ڈویژنہ گچن کاری ضابطہ اخلاق سرا عمل درآمد کرنے کے بابتا شور و صلاح کنک بتا کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفایت دروہی ڈی آر اوز و آر اوز کڈنی داتگاں کہ ضابطہ اخلاق کے خلاف ورزی کاروائی عملہ موجود گیا یقینی جوڑ بکنا گریٹ الائنس سے سروکیہ اسمبلی حلقہ این اے 266 نامزدگی امیدوار نواب سعدہ حاجی لشکری رئیسانی گشتگ کہ پیسر کے ڈپٹی سپیکر قاسم سوریہ آمد گسی حکم امتناعی بنیاد سرا 5 سال دا سرکاری وسائل بے کے سازکار مرز کو تک چریشیا آمد گسی بوران ہم ودی بتا بائرت کے سپریم کورٹ زوتے معاملے ابھی گشینت آئیے گشتہ کے ملکہ آئینی بوران ہم اختیارات رداکار مرز کرنے گا بے سببات کگاں گوادرہ نیشنل پارٹی سروک ڈاکٹر مالک بلوچ سروکی الیکشن مہم میں ردا زال بولانی یک مزنی مچھی اگو چوان کو تک آئے گشتہ کے گوادر مالک باز چیلنجزانی دیم پانی گوادر سائل و وسائل لٹو پل کنک بتگاں آئیو کے گچنکاری گوادر مالک کے واسطہ باز اہمہ ای گچنکاریاں مخلص و مالک دوست امیدوار سو مند بکنا کوئٹہ ایئرپورٹ روڈ اسرا نجی بینک آچ ڈونگا کروڑو کلدار دوزتگاں اوبرتگاں پولیس احکام ردا پنچ ڈاکو ایئرپورٹ روڈا نجی بینک اپوترتگاں وہ آہاں سلح زور اسرا یملا یرغمال جوڑ کو تک او 5.5 کروڑ دوزتگاں او تچگاں ہم سوگ مند بتگاں پولیس احکام گوشگی کہ بینک کا CCTV کیمرانی ریکارڈ قبضے ازورتگاں او گیش پٹو پول بندات کو تک کراچی شش ضلع دراہیں پولنگ سٹیشن حساس یا انتہائی حساس قرار داتگاں ملیرہ 562 پولنگاں چا 682 حساس اور 179 انتہائی حساس کرنگی 752 آچا 582 انتہائی حساس ضلع غربی دراہیں 676 پولنگ سٹیشن انتہائی حساس قرار دیگ بتگاں ضلع وسطی 655 پولنگ سٹیشن حساس و 600 انتہائی حساس شرقیہ 128 پولنگ سٹیشنز نارمل 611 حساس و 471 انتہائی حساس کیاماڑیہ 251 و جنوبیہ 279 انتہائی حساس پولنگ سٹیشنز سندھ حکومت پولنگ کے روچہ جدائیں دمگا میڈیکل کیمپ ہم چوڑ کن کے فیصلہ کو تک اشتافی جاور و حالانی واسطہ ڈاکٹرز نیم طبی عملہ و ایمبولنس سے آسراتی ساڑی گوگ ہم یقینی جوڑ کن کے فیصلہ بتر بانی پی ٹی آئی عمران خان خلاف توہین الیکشن کمیشن اور الیکشن کمیشن کے سے گوشدارک گچن کاری دا محتل دارک بتا بانی پی ٹی آئی فواد چودھری خلاف توہین الیکشن کمیشن اور الیکشن کمشنر کیس ممبر الیکشن کمیشن سندھ نثار درانی سلوکیہ 4 باز کی بینچ گوشداشت تک معاو وکیلہ گشتگ کہ 8 فروریہ پد سماعت بکنے کہ گچن کاریاں دا کمیشن گچن کاریاں دستگرٹن اسلام آباد بلوچ لوائقین لانگ مارچ وتی دھرنا کیمپ خلاص کنگے جارجہ تک بابتا مہرنگ بلوچ پریس کانفرنس کا نانا گشتگ کہ بلوچ بیگواہی مردمانی کولانی کیمپ کے خلاف طاقت کارمرز کنک بتا میسرہ فورسز انگا چا ہراسگی او کیمپ دوڑ دے گے بہار دیگ بتا مہرنگ بلوچ پریس کانفرنس کا نانا گشتگ کہ سیکیورٹی تھریٹ سبب اسلام آباد بڑھ جائیں زہر شانی کیمپا خلاص کنگے فیصلہ کو تک 27 جنوری کوئٹہ جلسہ کنک بتے ہائی کورٹ بیگواہی مردمانی بازیابی درفتہ درخواستانی سرا شہریاں بازیاب کنگے فرمان داتا جسٹس نعمت اللہ سروکیہ 2 باز کی بینچ بیگواہی مردمانی کیس پوچھداشت تک جسٹس نعمت اللہ ریمارکس داتا کہ یک ماہ واد داتا بتا 6 کام گے جڑتا مردم دل پروش بو گیا آمد کے ساباز بیگواہی مردمانی بازیابی بابتا پولیس رپورٹ غیر تسلی بخش قرار داتا اداروں کی مزن وزیر انوار الحق کاکڑ چیر دستیاب بنجاہی کابینہ دیوانے بتک دیوانہ بنجاہی کابینہ پاور ڈویژن سالانہ
600 अरब कलदारे वसूलिए प्लान रद्द कनाना गुश्तक कि पावर डिवीजन प्लान रद्दिए बराबर कई कारानी वजीरा की चिनकारिया फौज तैनात कन सबरी काबीने आदेमदा तक पुंछो ने रिदा इलेक्शन कमिश्नर 2,70,000 फौजी एहलकार लौटे तक पुंछो ने रिदा पाक फौज रेंजर्स वो FC एहलकार लस की चिनकारिया तैनात बंद इदार की काबीने मंजूरिया पद लस की चिनकारिया वास्ता फौज तैनात कनक बिते ओस्ता मोहम्मद सिटिया हमक्रूचा दुजिया डूंगिए वैलानी सबबा ताजर ब्रादरिया हवार हम मर्दम तोड़ सुबिन में आमाचन ताजर ब्रादिये गोशगी के पुलिस अमन ईमनिया बर्जा दारगा सरजमा 20 तक पुलिस डोंगानी दे मां बस गिंदग नए थे सरेआम डाकू सुलेजोरा ताजरा च लक्का कलदार पोलगु तचगा सोबमन बनते व्यापारियां IG बलोचिस्तान DIG नसीराबादा च नोटिस जोरगे लूट तक इलेक्शन कमिश्नर दुरुस्ती बल्दियाती महकमानी देम रवी फंड्स मुंजमद कुतगन इलेक्शन कमिश्नर नेमगा सिंह बित के नोटिफिकेशन रिदा बल्दियाती महकमानी देम रवी फंड लस की चिनकारी आसरानी जारदा मुंजमन कनक बंद दमगी सरकारियों का सैनिटेशन और सफाई हमक रोचे कारा सरजम बिकन इच बल्दियाती देम रवी स्कीम नजार जनक बिते नए के आइए सरकारा कार कनक बिते नोटिफिकेशन रिदा दमगी सरकार वो कंटोनमेंट बोर्ड लस की चिनकारी आसरादा टेंडर्स हम नदियां जाफराबाद यार मोहम्मद रिंदा मीडिया को चौन कनाना गुश्ता कि पाक ईरान अड़ू किया चा की चिनकारियां हिच फर्क न कपित की चिनकारी अलम मा बंद यार मोहम्मद रिंदा गुश्ता के बलूचिस्तान यक टेंडर जोड़ बुतक के बाद यक गली सरू कैद गुड़ा दुरुस्ता सियासतदाना हम पार्टिया शमूलियत इख्तियार कनन आये गुश्ता के शुक्र मां आजुअत उम्मीदवार बिस्तारा की चिनकारियां बहार जोर गयन